جیڑھے او ہن تاں اثاثے انہاں دے برابر ہووے، ایویں نہ صدیق؟ جی جی ملیر، اے ملیر میݙا پیارا، اے کیا کریندا کھڑے؟ رنگ کریندا کھڑے؟ سݨا ملیر۔ جی ملیر۔ ٹھیک ہے جی۔ الحمدللہ۔ ملیر ݙاڈھا پیا جے کھجیں کوں رنگ کریندا کھڑے ہیں۔ کھجاں اتھوں دیاں قیمتی ہن۔ زبردست، زبردست، زبردست۔ ملیر تلے اندا پئے، ایندے کولوں پچھدے ہیں، اے ٻیلی کیوں رنگ مریندا ودے کھجیں کوں؟ تے کت واسطے تے کیا اتے کوئی سامان ہے، کیا اتے جرنا وجہ کیا ہے اوندی؟ آ ملیر، خیر ہے؟ ٹھیک ٹھاک ملیر۔ الحمدللہ ملیر۔ اے ملیر اتے کیا ہے لڳا پئے، کیا سسٹم لڳا پئے جیڑھا اے سامݨے ڈٻی کھڑی ہے تئی؟ اے ڈٻی یا ٹینے کوں کوئی سگنل پتہ نہیں کیا ݙیندی ہے، تاکہ کھجی کوں پاݨی کتنا ضرورت ہے۔ اچھا، ایہا جیڑھی ڈٻی کھڑی ہے۔ ݙسیسی، یعنی پورے مزرعے وچ ہݨ ایکوں پاݨی ضرورت ہے یا کائنا۔ اچھا۔ جی، جی، اے والا ایویں تیل مریندے ودے ڈٻی دے ݙیڈو۔ ہاں، ہاں۔ تاکہ ایں ڈٻی دو کیڑا مکوڑا نہ ونڄے۔ ہاں۔ زبردست یار، اچھا ویسے ݙیکھ، ہیں، عجیب سسٹم آ ڳئے نا۔ جی ہاں، ملیر۔ ہݨ کھجیں دے وی۔ کھجی کوں حفاظت کرنا نا، کھجی دی۔ صحیح ڳالھ ہے ملیر۔ اے ہݨ مقصد ہے، اے پرزہ ہݨ جیڑھا اے لڳا کھڑے اتے، اے موڈم راؤٹر نما، اے کیا شے لڳی کھڑی ہے؟ اے سگنل ݙیسی کمپیوٹر کوں، یعنی ہاں، اتھاں یا تاں مکتب لاتھا ہوسی یا دفتر لاتھا ہوسی۔ ہاں، ہاں۔ کمپیوٹر۔ ہاں، ہاں۔ اتھاں ݙسیسی، ہاں، ہݨ کھجے کوں پاݨی ضرورت ہے یا کائنا۔ ٹھیک ہے، کمال تھی ڳیا یار، ہے زبردست تھی ڳیا کم۔ مطلب اتھاں کھجیں دی کتنی ݙیکھ بھال تھیندی پئی ہے ملیر، ہے؟ بس اللہ تعالیٰ ساݙے ملک پاکستان دو خیر کرے۔ ایݙو ٻیا ہک جوان چڑھیا ودے۔ تے اوئے ادھا خیال کر، ہݨے بالٹی ماری آوی ساکوں۔